السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ سلیم امین ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنیں و یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، سلیم بلوچ ءِ نوکیں البم سرا ما ہم شمارا سرپدی دیں و سلیم بلوچ ءِ یوٹیوب چینل سرا ما ہم شمارا سرپدی دیں۔ درستیں سرپدیاں دیں، گڑا بیا رویں وتی ویڈیو نیمگا۔ پیسرا ما شمارا سلیم بلوچ ءِ یک آفیشنل یوٹیوب چینلے استیں، آئی چینل سرا ما شمارا سرپدی دیں، چینل ءَ چہ بعد آئی ءِ نوک آؤکیں البم سرا ہم چیزے گپ و تران کنیں۔ مہروان چاروکاں، سلیم امین ءِ آفیشنل یوٹیوب چینل ہمیش ایں، ما شمارا اسکرین شاٹ سرا پیش دارگا ایں۔ و سلیم امین ءِ یوٹیوب چینل سرا 20,700 سبسکرائبر موجود ایں، 69 ویڈیو سلیم امین ءَ وتی یوٹیوب چینل سرا اپلوڈ کتگ۔ گلیں چاروکاں، سلیم امین ءِ چینل سرا پاپولر سوت کجام آں، ما کہ نوک آؤکیں سوت کجام آں، آہانی سرا ما شمارا ہم سرپدی دیں۔ و سلیم امین ءِ چینل ءَ نوکتریں سوت کجام سوت ایں کہ ہمے زوتاں اپلوڈ بوتا، چکر روچا چہ اپلوڈ بوتا، ما شمارا درستیں سرپدیاں دئیں۔ مہروان چاروکاں، بیائیں یک برے چاریں کہ سلیم امین ءِ چینل ءَ نوکتریں سئے سوت کجام آں کہ اپلوڈ بوتگاں۔ مہروان چاروکاں، اگاں لیٹسٹ سونگاں بچارے، بزاں کہ نوک آؤکیں سونگاں بچارے، گڑا سئے سونگ سرا ما گپ جنیں۔ یک سونگے 3 ماہ چہ پیسر ریلیز بوتا، آئی ءَ را 3000 مردماں چارتا، یک نازینکے۔ یکے 4 ماہ چہ پیسر ریلیز بوتا، موتکے، آئی ءَ را 11,000 مردماں چارتا۔ و سیمی سونگ 6 ماہ چہ پیسر ریلیز بوتا، آ ہم یک نازینکے بوتا، 4000 مردماں چارتگ۔ مہروان چاروکاں، نوں ما رہیں سلیم بلوچ ءِ پاپولر سونگانی سرا شمارا سرپدی دیں کہ چہ سلیم بلوچ ءِ چینل سرا کجام سوت گیشتر مردماں چارتا و گوش داشتا۔ و اے پاپولر سونگاں چہ بعد گڑا ما سلیم امین ءِ نوکیں البم سرا گپ و تران کنیں کہ آئی نوکیں البم کجام وجوہاتاں کہ آئی نوکیں البم ریلیز ءَ دیر بیگا ایں۔ مہروان چاروکاں، سلیم امین ءِ یوٹیوب چینل سرا اگہ پاپولر سونگاں بچارے گڑا یک نمبر ءَ اورنگ جوزانی یک سوتے و ویڈیو سونگے سلیم امین ءَ بنائینتا، آئی ءَ را 4,60,000 مردماں چارتگ۔ درستاں چہ گیشتر گوشداشتگ و چارتگیں سوت سلیم امین ءِ چینل ءِ ہمشی۔ و دومی نمبر ءَ شوانگ ءِ یک سوتے نادل جمال ءِ، آئی ءَ را 3,15,000 مردماں چارتگ۔ و سیمی نمبر ءَ امجد رحیم ءِ یک سوتے، آئی ءَ را چارتگ، 2021 ءَ ریلیز بوتگ، ایشی ءَ را چارتگ 1,88,000 مردماں۔ مہروان چاروکاں، ہمش ات سلیم امین ءِ یوٹیوب چینل سرا ما شمارا سرپدی دا۔ گلیں چاروکاں، انچو گوشگ ردا، انچو مردمانی و ذرائع گوشگ ردا کہ سلیم امین ءِ نوکیں البم ءِ سوت تیار اَنت و آئی ءَ داشتگ، آ انچیں یک موقع ءَ چارگ ءَ اَنت کہ کجام موقع ءَ وتی نوکیں البم سوتاں ریلیز بکناں۔ مہروان چاروکاں، امید کنیں کہ سلیم امین ءِ نوکیں البم زوت ریلیز بی و آ وتی گوشداروک، آئی ءِ دوستداروک، گوشداروک، چاہنے والا ودار آیاں، آیانی ودار ءَ آسر کن، وتی نوکیں البم ءَ ریلیز کن۔ مہروان چاروکاں، ہرچ وقتا کہ سلیم امین ءِ نوکیں البم ریلیز بی گڑا چینل ہمیشیں سلیم امین آفیشنل و اے چینل ءِ لنکاں ما ہم ڈسکرپشن ءِ تہا دیاں۔ شما بریں سلیم امین چینل ءَ سبسکرائب بکنیں، سپورٹ بکنیں و سلیم امین ءِ نوکیں البم سوت کائیں گڑا ہمے چینل ءَ شمارا دست کپاں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔